ان دین چی چیسه؟ انا اما سلامتی از 4 تیر. مرداد، 4 مرداد. امی کار فارسه، بنجبینی فارسه، اما امی دس ره بینیمی. خب، اما ده تو دستگاه ره نی. امی دس ره امی بنج بینیمی. امروز بینیمی، فردا ساعت مثلاً 3-4 جمع خونیمی، امی موشته. امی موشته جمع خونیمی، 18 تا، 20 تا، 25 تا، بستگی دره، با تیپیش. امی برنج بیبیمی، موشته نیمی 20 تا، انه گیریمی نیام با از صورت، اتو جونی امی درد تا بدیمی، امی خانه، پای زنه ده. خوشن راحت گونده، اوی پلاگان ده ایده خانه. ولی اما نه، اما امی خیر و برکت، امی تیله‌باران امی دیشه. و وقتش مثلاً، کمپای زنه. یا خرمن‌کو زنه. دیشه مثلاً خرمن‌کو، امی کلوش امر تحویل دیه. 5 صبح بیشی بیجاسه. بیبینی، بیبی. اگه 4 صبح بوشو، ساعت 9 صبح هم بو خانه. ا سامانی، او سامانی، مثلاً بیجا. مثلاً، کی برنج دگه با او سم یا ا سم، انا زن دگه اتو برنج محکم دره، یه وسط مرز نه. چوب زن، آقا سم، آقا سم چوب زن، اتو محکم دره، تو برنج آخی برنج نه. درآمد بدی نی. دو تا چاق، ایتا صبح تره چاق، ایتا بازار 50 تومن کاسه. کی 50 تومن در زنه، اره طرف آدمه. چی خانه خرچ بیرون آیه. خاطر اونو که جیگه ایسه بالاخره. الان غصه چی سر بشه، ای بونه بیدی. کی چی بیلتر ایسه. سبز، آبی، قرمز، هر چی شونه دیل بخوایه. بعد گلدانای بزرگ چاکونه ده. گلدان چاکونه ده، سبد چاکونه، صنایع دستی چاکونه ده. کار به اون صورتی نداره، ولی خب سختی‌های خودش هم داره. اینا همش می لیجار بینیمی، اره می چاکونیمی، خب فروشیمی، امی درآمدزایی خانه ایده.